در منطقه‌های گوناگون هر گونه از نوروز تجلیل می‌کنند. اگر در بسیار منطقه‌ها پختن سومنک که رمز بهار و نوروز است و بانوان سرجم یک شبانه روز آن را آماده می‌کنند، در خوجند بستانی در برابر این سنت اجدادی باز در ایام نوروز مردها نشالا تیار می‌کنند که آن را نیز چون رمز پاکی و شیرینی حیات مراد و آرزوها معنی داد می‌کنند. این نشالا یک شیرینی قدیم ایام ماندگی. این نشالا را اول بهار سر میشد. نشالا تیار میکنیم و چیز سومالک میپزیم. این نشالا هر یک پیش توی پسر میشد، آش زنان میشد. سانه زنها نشالا رو گران روی یکدیگر بیساودن. همین خنده بازی کده توی همین خیلی میگذراندن. هر آش نهار بیام نشالا میکشتن. یک تا پیاله چه و نشالا یک پیاله و مربا میکشتن پیش توی با. این قدیم ایام. این نشالای تیار کردنش بیخ میگن یک قوت کوه درخت میروید و جدا بلندنده و یا همون چوپانا همونجا رفته ریشش کنده میبیان و یه نامش بیخ میگوید همون بیخ میجوشانن. همین آبش من آب بیخ من آب بیخ ما باید انداخته دیگ با سانه بعد تخم سفیدش می اندازیم و تخم سفیدش انداخته سانه کوب میزنیم. کوپک پیدا میشد. برای نشالای ترکیدنش تخم فقط سفیدش می اندازیم، زردش نمی اندازیم. رمز نشالا تیار کردن خیلی خیلی خوب است. میدونید برای چی؟ خودی نشالا رو که در دیگی نشالا پزی، در دیگی که خوراک دیگی کلانی معرکه آشپزی است، دیگی کلانی نشالا پزی است. دیگی خوراک پزی و نشالا تیار نمی کنند و وقتی که نشالا رو تیار میکنند از همون بیخو بعد از همون سفیدی تخمو همون تیار میکنند و همون با نوده که بند کرده بستند و میزنند. استای نشالا پز یک با خصوصیتی به خودش خاص هر یک استا همون نشالا رو کوبیدنش رو در همون از فلوز چوبونی که هست همون وقتی که میزند یک موسیقی به خود خاص میبراید. امک ابوعلی علیف سالهاست که به آماده کردن نشالا مشغول است. میگوید طلبات مردم به نشالا بیشتر در موسم عید و معرکه های ملی افزون میگردد. نشالا را از محصولات نو قدر زیاد آماده میکنند اما زحمت زیاد را طلب میکنند. برای نشالا سفیدی تخم، ریشه یک نوی رستنی و شکر به کار برده می شود. حاضر همین و دیگ پر میشد کوپک کده سال بعد برای وش کردن ما قیام تیار کردگی قیام پختگی قیام دیگ به میازیم سال نشالا تیار میشد. شکر میجوشانیم مربا میشد. مربا میپزیم ده من جنده حاضر من و های مربا قیام من حاضر میبینم این کوپک مول شده هم میگرد. این قیامه اگر خام شود اگر تگش به قیام تکشی میشد اگر پخته گذردن مربا و نشالا نقد نمیشد. استاده تگش به مربا تکشی میشد. اگر
گفته شما که همین وقت و یا قیام نقص پزدگر و یک هفته دو هفته ایستادم انشالله تگش به قیام و جدا نمیکند یک خیل می ایستاد سفید. وقتی که انشالله پخته میشد و آن را میفروختن در بازارهای دو بازار کلان شهر خوجند بود، پنجشنبه و چهارشنبه. من برای چی گذر گفتم؟ گذرها این سه راه یا چهار راه است که در آنجا روزهای کنونی بازار میشدن. یعنی بازار هم نه، دکانهای موجود بودن که روز دراز همونجا یگان دکاندار فروخته میشد. با بالای انشالله همون بویهای عجایب میشستن، تخمی را پاره کرده میشستن. بسیارتر تخم انیس. تخم انیس را میپوشیدن و خیلی یک بوی عجیب میداد. و هربه بسیار بکتی که شمی که این وجه دارو این بیخ که همین کوه آمدگی هم به این آدم کسل شدن نمیموند انشالله. و همین یک درختی که میروید کوه نوک چی کوه میروید و فقط این چوپانا گفته میتونه خلاص آدم برامده نمیتونه از کوه و جدا درختی نازک شکم نمیدوند همین ریشش کنده میبیاد همین ریشه کنده میبیاد ما ششته همین میجوشانیم همین آبی بیخ خیلی دیدیتان همین آب خود رنگی لیموناد باید همون آبی بیخ که تیار میشه دیگر هیچ که تیار نمیشه این انشالله فقط همون ریشه آبش کده. پدر و پسر با کفک سفید حاصل شده کم کم قیام ریخته با چیلچوب لط میزدند. اگر شکر شوشه بسته آب شود و قیام از کف جدا شده نیستد آنگاه نشالا تیار می شود. رنگ نشالای تیار شده سبز-سفید بوده هنگامی با بلچه مخصوص چوبین گرفتن نشالا آن غاز می دهد. کوپک نباشد میشیند اگر نزندگی این زدن گریدگی کوپک مول شده میگیرد برای هم یک زدی ایستادن در کار. ها زنهایم و همشون یاد گرفتگی زنهایم تیار میکنن اكو اساسا هم قیامای هم زنها میپزن اكو این مول که زدن در کار اكو قوت مولتر در کار هم ما مردها میزنیم انشالله. زنها من پزک زنها میکنن. من حاضر من خیلی دیدم من کوپک دیدم چند قدر کوپک مول شد انا حاضر ما من قیام میانزیم حاضر باید انشالله تیار میشد ما من این بیل کده اللهش میکنیم. بسم الله. من قیام این حاضر کوپکنده یگان مزهش نیست بیمزه که با این بیمزه این همین قیام باید میکند ده تام میدرارد. من گفتم که قیام هر کس پخته نمیتواند قیام اگر قیام سال گذردگر سانی بعد دو روز انشالله و تگش به قیام جدا میشد اکوپک جدا میشد برای همون این قیام پزی هم قیین خواهی کن زندگی ما افشیمین انشالله ده ما همین سالش 12 ما فقط انشالله که دوای میکنیم حاضر هر معرکه به انشالله نمیگذرد حاضر من هر روز من بازار ما میبراریم هر روز 2 کاسرول 50 لیتر 3 کاسرول میبرود فروش با آدم اونده آنویه ها اونده گرام میبروند اقشلاق ها اونده گرام میبروند این خیلی گفتیم که انشالله پزی کم دیر انشالله پس نویه اونده نیستیم قشلاق اونده همه ها اونده فقیر گرام میبروند همچه بوده مگزین دارو مگزینشان بوده میفروشند آدم اونده همون مگزین کاسب خرید میرن برای خریدنشان سانی وایاشان میگیرن معرکاشان با مولتر یکی با نویانگی ها مول میخورن انشالله مول استعمال میکنن به مزه انا انشالله تیار شد انا بازی‌های گوناگون قدیمی از قبیل گوشتنگیری، خروس‌بازی، تخم‌بازی در این روزها پدیده معمول است، هم ردیف با دیگر بازی‌ها. قناق‌بازی به مانند شاهمات در بالای سنگ مخصوص نیز خاص جشن نوروز است. نمونی گرفتیم. همین جا و مکان در وقتش جای میرنشین بیده است. آدمای دیها
бар одамои деҳа барои ҳамин миро ҳамин санга ай худи шогирд пиштора карда меоварданд ва дар ҳамин дастӣ ҳамина канданд ва ин бозӣ қазнок ном дорад ки ба шашкӣ ки мегӯем хеле монандай дар шашкӣ пеши қафо хӯрда мешавад адари ба ғайри пеши қафо бо баракӣ ҳам мехӯранд бахшида ба иди наврӯз дар ҳамин ҷой ҳамин бозиро ташкил мекарданд яъне бигӯем ки мусобиқа ва дар ин биз мемонданд ғолиб соҳиби ҳамин тӯҳфа биз мешудааст ина бозингарои пеш даря бобоям Султон буд вокига буд тағои Бурҳонаддин буд тағои Шароб буд мусфидо бисёр ба шавқ бозӣ мекарданд хай ба хотири тӯҳфашиам мардум меҳнат мекарданд ки ғолиб бибироянд соҳиби як биз мешуданд бигарде бача аввал сфед мегарда бача нахӯриш рафтем и бача италия мута мехӯрад диттата мехӯрад се таша дитташа тани бихӯрша моми якиша хӯре ин бозии миллӣ аслан миёни одамони кӯҳансол сурат мегирад. Аз нақли бошандагон дар давраҳои қадим мардум ин гуна сангҳоро аз кӯҳ маҳз барои бозӣ кардан дар ҷашни наврӯз меоварданд. санги калонро ана ҳамин тавр бо даст барои истодани сангчаҳо коркард мекарданду бозиро анҷом медоданд. як намуди бозӣ боз будааст ки бобиё боби калони мо ҳамин бозиро бозӣ мекарданд. росташ ки мо ёд надорем наметонем ҳамин бозиро баъзан мусафедое буданд инҳо мурдан ҷавонҳо ин бозиро бозӣ наметонанд лекин ҳамчун ёдгор ҳамун санге ки дидед ҳамун ҷанда ҳамун ҳифз мешавад нигоҳ дошта мешавад. ина ман аз боби калуму шунавидам боби калуму аз боби калум шунавидаге ки ҳамин хел бозӣ мекарданд хоб тӯҳфа мекард тӯҳфа мемонданд барои бахшида ба иди наврӯз умуман ҳамин дар иди наврӯз бисёртар бозӣ карда мешудааст манам ростша ки бигӯям ман қазнок шунидам баракӣ баракӣ мехӯрад қазнок шунидам не ки чӣ маъне дора дигар дар ёдам нест падарам ҳатто ёдам надорад не ки аз баландӣ қариб 6 километр одамо ҳамина пиштора карда ба инҷо овардагиянд баъд ҳамина канданду шояд ай барвақтам бидаст ҳамин вая бозӣ кандандуше ҳаминҷа бозӣ мекарданд хоб ман ҳам ёд дорум ки мо бисёр майда будем ки мӯи сафедо меомаданд ҳаминҷа бозӣ мекарданд як ҳатто ҷанҷолам мекарданд ки и бирид бозира и бирид на инҷа хато кардӣ ҳамина манам ёд дорум кам бозӣ фақат фикра талаб мекунад и дигар агар бача бача и бозира мо байкой гара неяноита баробар хӯра нагара ман рост бозӣ ка биё ҳамон сахт рафтад неу сахт пуштишанда сахте аст ки ҳамин наврӯз наздик мешуд ин санга меовардем мешуштем тоза мекардем сангчоро рӯға мекардем ки хубтар намоён бошанд баъд бозӣ мекардем асосан мӯи сафедо ки бозӣ кунанд бисёр шавқовар мегзарада бовар куниданд дамкаши бигӣ салом кунед таҷрибаш ката
بازی دیگری قدیمه وزنبرداری با سنگ که تنها با یک دست برداشته می شود میان کلانسالان معمول است. تا امروز تنها 2 نفر پهلوان توانسته است که این عمل را اجرا نماید و خلاص. هر نفری که از عهده این بازی برآمده توانست حتما صاحب هدیه می شد. این سنگ تاریخ زیاده از 400-500 ساله دارد که گذشتگان ما یعنی بابایان ما در جشن‌های نوروزی، در بازی‌های ورزشی، در نمود وزنبرداری از این سنگ استفاده می‌بردند. پهلوانان و جوانمردان از تمام گوشه‌ها و کنار درواز در جشن نوروز جمع می‌آمدند و قوای خود در این سنگ می‌سنجیدند. اصلاً این اصول درست اجرا کردن دارد. با واسطه یک دست قوای 50 دست قطعی اجرا می‌گردد. از گفته پیران سالا پهلوانای بودند که این سنگ می‌برداشتند که تا حاضر حال در این زمان حاضره ما یگان پهلوانی ندیدیم که این سنگ اقلاً تا میان برداره. یک 10 سال پیش 2 پهلوان از همین دیهای خود خواهی برداشتند در حقیقت همین سنگه و لیکن تا حاضر 10 سال آخر پهلوان یافت نشده است که این سنگ از زمین برداره. وزنش 16 کیلو و 300 گرم است. تنها قوای 50 دست پرقوت در کار که این سنگ از زمین کنده برداره. جای لیکچه هم داره که در اونجا لیکچه دست میمونی و پنجه را مستحکم میکپی و میبرداری از اون. همینجا یک موی سفید گفتنی عبدالله فتحالله در خانه امو همین سالها نگاه داشته شده است. همچون یک میراث بابگی، اگر میراث تاریخی بابگی گوییم هم خطا نمیکنیم، نگاه داشته شده است تا حاضر. ما هم در جشن‌های نوروزی در مسابقه‌های ورزشی جاری کردیم، از نمود وزنبرداری استفاده میبریم. نادرست است، فقط همین خیلی درست، همین خیلی 50 دست قطعی زیر میکنی و همین خیلی میبرداری. این خیلی گردوندن ممکن نیست. تنها قوای 50 دست تمام. این خیلی اگر وای کنی نادرست است. ما اصولی درستی خود شده اجرا کنی.